راتورو. مرحبا بكم. مرحبا بالناس اللي حابه تشارك معنا في الدوزيام ديبا في لو سيكل سبوت لايت اون بيدرو المودوفار، ومرحبا بالناس اللي راها تسمعنا. اليوم رايحين نناقشوا فيلم توك تو هير. سي الدوزيام فيلم تاع بيدرو المودوفار في لو سيكل. مالوريزمون فيو كو بزاف ناس ما تحمسوش للمخرج، دونك او ديبار كانوا عندنا 5 فيلم. دوكا انا رايحين نديرو 3 فيلم، صدير هذا لو دوزيام، لو تروازيام يكون فولفير، ومن بعد اون باس مارتين سكورسيز بروغرام تاع رمضان، ومن بعد ابري رمضان الا كانوا الناس انتريسين نعاودوا نرجعوا لبيدرو المودوفار. دونك مش عارف بالك نبداو. طارق. وي طارق، لا ديرنيير فوا ناقشنا شويه فيلم تاع لي ديبي تاع المودوفار. دونك سيتي لا بيريود موفيدا، لا بيريود شويه المتمرده. هذا الفيلم جا من بعد بزاف، يعني من 1988 حتى 2002. انا 14 14. لاحظوا مباشره شونجمون في لو طون تاع الفيلم، الرنه تاع الفيلم نحسوها تبدلت بزاف. واش رايك في هي سي فري؟ باسكو اول حاجه قدرت رماركيها سورت كي نديروا كما درنا القفزه هذه تاع 14 سنه من بين الفيلم الاول وهذا، سي كو لاحظوا ديجا انه الى ابوندوني دوك لي كولور باريولي فلاشي طري طابالاي تو صح، هذيك لومبيونس ان بو كنقولوا سورياليست وشويه فاكتيس في هذيك تاع الجنب تاع اللي سي ارتيفيسيال اونيريك كيلكو بار، وحط لو فيلم تاعو هذا dans un contexte très réaliste. Il a gardé quand même certains tics de réalisation, certaines thématiques اللي شفناهم في الفيلم هذاك اللي الله دركا ils ont été abordés d'une autre manière نحكيو عليها. Mais grosso modo نقولوا c'est un peu le film transitoire. J'ai transitoire, ما نقولش film transitoire parce que on voit la filmographie تاع 14 سنه، mais c'est clairement une autre étape de la filmographie تاع la carrière تاع المودوفار. Et d'autant plus si نشوفوا لي فيلم اللي جاو من بعدا اللي راحوا في un temps plus réaliste, plus ماشي نوار، mais il y a toujours هذيك واحد لا ميلانكولي هكذا نونسينونت هكذا في الفيلم. ايه سي بلوس، لا سي الميلودرام، يعني رانا دخلنا في الميلودرام بأتم المعنى يعني. Exactement. En plus, bon, عرفتوا نقدروا نحكيو عليهم من بعدا، mais tout de même on remarque بلي كاع كاين des tics de réalisation, des thématiques qui lui sont chères, sont abordées d'une autre manière tout en étant les mêmes quelque part. Et le lien le plus évident مع le film اللي شفناه المره اللي فاتت c'est bien le titre lui-même, Parle avec elle. Il y a واحد l'obsession عند Almodovar, c'est la communication. Et la communication avec les femmes, les hommes et les femmes, comment ils communiquent, la difficulté اللي كاينه في هذه. Il y a toujours هذه مازالت بريزونت هكذا شفتها في الفيلم هذا، قلت اللي قبلنا نخليو نشوفوا ضيوفنا واش يقولوا ونعاودوا نحكيو عليهم من بعد. الو اليوم معنا خالد امين. هل الله يسلمك، مرحبا بك. انت من الناس اللي انسيستاو بزاف على المودوفار، يعني هل انت تديكوبر المودوفار ولا ديجا من قبل كنت تحبه؟ واش رايك في هذا المخرج؟ لاني نظن انك راك تفرجت بزاف افلام، نظن انك ملي لونسينا الاخر راك باسيوني بهذا المخرج. والله انا سيما يعني نقول لك باللي ديكوفريتو قصافو، ما اكذبش عليكم، انا كنت ما نعرفش كاع، ما نشوفش لا سينما اسبانيول،
بكل صراحه. هذا كي لونسيتو الفيلم قلت انا لازم ديكوفري هذا الرياليزاتور، وبديت معاكم في البريمير فيلم تاع الاول اللي شفناه وكاع شفتوه كاع اللي هو هضرتوا عليه، ومن بعد لونسيت هذا الفيلم. وهذا الفيلم هو صح كما قال الاخر باللي الرياليزاتور وكبر في الشخصيه ديالو ولا مير رابور. كانت لا موفيدا خرجوا من الديكتاتوريه هذيك، وكانت شغل كانوا في اكستريم، راحهم لي اكستريميتي اكستريم كوع حتى للدروات هكذا، شغل تخلطت لهم كاع. ومن بعد ذاك شغل مع الوقت زاد هو دار دوطر افلام في الوسط، هذا تو سيغ ما ميغ تو سيغ ما ميغ. ومن بعد جا هذا الفيلم هذا باغ افيك بالفرنسي ولا بالانجليزي تاعك. وهذا باغ افيك ال هو شغل لا سويت تاع ان فيلم اللي قبله تاع تو سيغ ما ميغ. وكما قال لك هو الرياليزاتور عنده لو جور ديال الاخر السينما موفيدا كما قلت انت، ولو جور ديالو سي دو بوب ار كما قالوا كاع. وهو لي فان دو بوب ار، فان دو اندري وارهول. والستيل ديالو سي كومب الترا سيكسيال، دونك ما عندوش ديك لا سيكسي، ما عندوش une ديفينيسيون تاع لا سيكسواليتي تو فوالا. هذا هو الرياليزاتور ستيل ديالو. و بون اون باس لمريم بعد نعاودو نرجعو بور اونريشي لو ديبا. تقريبا نفس l'observation, c'est-à-dire est-ce que هذا c'est un réalisateur que tu découvres ولا surtout en tant que femme parce que c'est le sujet préféré تاعو يعني il aborde sujet souvent la femme في كل يعني في كل المواقف. واش شفتي في هذا الفيلم انت حاجه كي تعطي لو بلوس ولا كي تعطي اون بروميي ولا؟ D'accord. Alors, Anna, je le découvre. Je connaissais pas particulièrement le cinéma espagnol, encore moins le réalisateur. J'avais pas voté pour lui. Mais بديت نشوف معاكم، c'est-à-dire film par film، ماشي حكمتو بديت نشوف كامل لي فيلم تاعو. شفت le premier, j'ai trouvé assez intéressant, assez intriguant. Ou je دركا le deuxième. Bon, là, je trouve qu'il y a une grande différence بين les deux films. Peut-être le facteur commun الوحيد c'est la femme, peut-être. Et aussi l'esthétique. على باليش أنا je suis loin d'être une experte تاع le cinéma. صح راهم يقولوا بلي les spécialistes du pop art ولا c'est sa marque de fabrique ولا. على باليش أنا في le premier film c'est vrai on a vu هذوك les couleurs bariolées, la décoration, les scènes, etc., les couleurs flashy. Bon, honnêtement, j'avais relié ça à l'époque, les années 80, etc. Mais qui je dans le deuxième film, esthétiquement, je trouve que c'est bien fait. Les scènes هذوك تاع البالي كامل زادوا كما يقولوا الجمالية تاع le film. Et ce qui m'a attiré le plus, c'est la musique aussi. La musique, la bande originale, la chanson هذيك. D'ailleurs, honnêtement, عاود رحت سمعتها، رحت حوست عليها في يوتيوب. Que Paloma هذيك. Apparemment, c'est une chanson تاع التراث تاع المكسيك. وكي رحت دخلت في يوتيوب باش نحوس عليها باش نعاود نسمعها باسكو عجبتني بزاف. صبت لا بروميير اللي خرجت لي اون فيت تاع التورناج بالذات تاع لو فيلم، وفيها واقيلا 14 مليون فيو ولا، وكامل لي كومونتير كانوا يقولوا جينا من الفيلم اون فيت. Donc ça m'a beaucoup attiré la musique, mais bon, je pense qu'il n'a pas eu de prix à la musique. Voilà. Mais sinon, je reviens par rapport à ma vision du film en tant que femme. Je pense que je reviendrai sur ça même بعد إلا حبيت ناسم sur les bien sûr, oui. Oui, la musique انا بون قريت شويه. احنا vu que ماناش منغمسين بزاف في الثقافه الاسبانيه، دونك احنا تعجبنا لا ميوزيك، مي ابارامون سي ميوزيك اللي عندها اون فالور كبيره في لا كولتور اسبانيول. ميم لو كومبوزيتور تاع لا بوند سون تاع لو فيلم جو كروا كو
حاجه معروفه معروف. يعني، حاجة en معروفة، Espagne. ما قريتها. Voilà, où il a aussi, c'est-à-dire pioché شوية في le patrimoine espagnol. هي exactement. دايما voilà, donc c'est ومكسيكان toujours aussi. voilà hispanique كاع يعني كاع la culture إسبانيك، hispanique. بصفة عامة إسبانيك exactement. Voilà, la culture hispanique. حنا vu que ما عندناش النظرة تاعها donc on apprécie la musique بصح بلا ما عندنا la profondeur culturelle باش on capte les détails مليح. مي كما قلتي سي Mhm. وي وي امين. هو لا شونسون كتغني على الام، وهو ذاك وين فقد الام ديالو تم. فوالا لا سي شونسون فوالا كتغني على الله الام، هو فقد يرحمها الام ويوسع تاعو في لي عليها. زاني، فقد الام تاعو في لي زاني وقيلا 2 زون ولا 3 زون. واللي كنت تقول لك باللي جابوها من الفيلم هذيك لا بوند، هذيك لو مومون هذاك تاع الاغنيه هذيك فاش الباساج هذاك سان باساج كانت في دارو في لا كومبان، عنده دار في لا كومبان، ولو شونتور سي لوي ولي زانفيتي سي دي زامي لوي. هو عنده واحد دو العقليه، فغي. قال لك في الغزاني، قال لك هو عنده واحد العقليه هذيك لاسين ما حبش يجيب دي فيغيرون، جاب لي زامي تاعو باش لو مومون يكون حقيقي، تاع لو مومون تاع ليموسيون تكون عاليه. وفي وفي لاسين هذيك جاب دو فيغيرون تاع لو فيلم باسي، عنده دو اكتور اللي كانوا هذاك اللي هضرت عليه انا من قبل، كان معاهم كانوا تما كوم دي فيغور، ماشي دي فيغورون سي دي زامي. دونك ديكو هو كان واش هضر على الشونتر هو كان تلاقاه او هازار، تلاقاه وسمع الاغنيه تاعو وقال لازم ندير الشونتر، لازم نجيب هذا الشونتر يدير لي اغنيه في الفيلم ديالي. عنده واحد العقليه هكذاك شغل، هو ما عندوش زعما ان بلون، دخلوا بالسيف، قال لك انا ندخلوا شغل هذا لو مومون اللي ندخلوا فيه. وهي هذه هي ان دي زافونتاج تاع السينما، سي كو تشوف فيلم ما على بالكش كاع منين، صادير سي بو لاسبان، لي فيلم بريزيليان، لي فيلم كوريان، تشوف فيلم اذا كان اثر فيك رايح انت دير ليفور انك تروح تحاول تتعمق في لا كولتور هذيك. ديجا سي ان دي اون دي فونكسيون تاع فوالا تاع السينما. نعاود نرجع لطارق. انا حبيت نسقسيك سؤال على واش يحكي الفيلم. الفيلم انا عندي ديك يحكي سي هذاك شغل بقات لي لوبسيسيون هكذا بارابور لو فيلم اللي فات، وعاود شفت الفيلم هذا سا مسوطوزيو اشاك فوا. سي لا كومونيكاسيون، سي كومون بارلي على فام. هو باغ اكزومبل في لو فيلم الاول لا فيغور تاع l'homme qui parle à la femme a été problématique le film اللي فات. Elle passait toujours par un intermédiaire, par une présence et une non-présence à la fois, manifestée par un téléphone qui enregistre ou un micro ou les acteurs qui font du doublage. Sur ce film, il a poussé le concept un peu plus loin. C'est sur les deux femmes en question sont en coma, carrément. C'est-à-dire que le coma, c'est un peu avec l'état, on se dit, avec la croyance. D'ailleurs, il y a un passage dans le film, oui, on se dit, oui, la personne qui est en coma, mais elle ne peut pas interagir ni réagir. On garde cette croyance pour continuer à lui parler, d'ailleurs, d'où le titre. Et en même temps, il y a, je fais attention parfois à les détails, le cadrage, la mise en scène. Almodovar, certains types de mise en scène, de cadrage, oui, il est prise, oui, non, chauffe, oui, Angèle, la Matador, qui vit à comment Lydia. Voilà. Angèle, le nom. Actrice. Qui كانت في الكوما، وين درنا un plan de l'extérieur de la fenêtre وين نشوفوها هي في un encadrement et les deux hommes تاعها شغل le nouveau et l'ancien l'ex يجيو في الكادراج par l'encadrement تاع la fenêtre et on revoit le même astuce de mise en scène في un autre moment وين هو مع بينينيو وكاين les deux femmes du coma qui sont sur le fauteuil.
خرجوهم هكذا برا وراهم في الفوتوي. Et les deux femmes se font face, en fait. Ça me fait écho le film précédent où les deux femmes, le même homme, les deux ex à le même homme, qui se font face par le montage, on va dire, pas dans la scène, et qui se font face à différentes reprises. هذاك عندي ذاك المودوفار كان عنده une obsession jusque-là avec ces détails-là, c'est comment parler, comment accéder à la femme quelque part. Le Benigno, qui كانت Alicia, on va dire, حية, il avait du mal, c'était le voyeur. ايه De l'aide, qui derrière la danse, il essaye de trouver un moyen de chercher comment l'approcher. En fait, Benigno, entre parenthèses, تقول un archétype, c'est le psychopathe, le stalker psychopathe. Tu vois, je trouve Giallo, par exemple, l'italien. اي جوستومون Avec هو le, هذه هي الحاجه انتريغون في الفيلم. سي كو هذا لو بيرسوناج هذا عنده كاع الخصائص تاع البسيكو. كاينه هيومانيزاسيون في لو تريتمون، يعني تحس باللي لو رياليزاتور ما يدير في حتى حكم عليه ولا على واش يدير. بورتون c'est ça, سي واحد انسان كي اون تران دابوزي بريسك دان كادافر. justement, je voudrais rebondir إلا سمحت لي ناسم على تفضلي هاد بيان لو سور. بوان. خلو طارق يكمل قبل واقي اللي ديتو عمل non, ما non, كملهاش c'est ومن le بعد تحكي. حبيت نقول c'est واحد من les points de film quelque part. ايه السيد راهو وحده، راهو seul, ويلي فورب en fait. Il est assez malin, qui جاب باباه صح l'orientation sexuelle. Où est-ce qu'il voulait en venir, le père? مم. Donc, il a laissé courir la rumeur, mais il était gay. مم. مم. Et par les femmes et tout ça. Mais le gars, il est obsédé par la fille, par Alicia. مم. مم. Et soit dit en passant, je trouve l'idée de filmer le viol, et comment il l'a mis en scène, je trouve que c'est une idée brillante de faire avec le fantasme qu'on revoit avec la mise en scène sur le cinéma مم. muet ou une mise en scène qui rappelle un peu les films, les surréalistes d'ailleurs, les surréalistes. Le compatriote تاعو Buñuel ou la Salvador Dali في الفيلم تاعهم à l'époque. C'était assez brillant, sans pour autant مم. tomber dans l'érotisme, on va dire, voyeuriste. مم. مم. Mais c'est ça, on s'attache à un gars qui est en train de violer un cadavre. Chez un cadavre, une femme qui ne peut pas réagir. Et ça, c'est malaisant quelque part pour un spectateur. Et ça déstabilise nos repères moraux. مم. واش مريم كاسكو وي لو بون كاع ديجا هذا اللي كاينه ايمانيزاسيون كما قال طارق، ايمانيزاسيون يعني تاع واحد اه البيرسوناج اللي من المفروض ما يصوروش بهذيك الطريقه، وحنا كاع وي يكون عندنا اوكا ما كانش تعاطف معها يعني من المفروض. وي وي انا ما نكذبش، سي كيك شوز كي ما بوكو ديرونجي، ما على باليش اون طونك فام بوتيتر. دي حاجه قلقتني بزاف في لو فيلم. Pour moi, c'est le petit point noir, on va dire, le film du début à la fin. C'est-à-dire كما قال لك عن بينينيو عنده كاع لي كاركتيرستيك تاع بسيكوبات من النهار الاول، يعني من النهار الاول كونت لا انسيستي باش يوصلها للدار، ومن بعد كي راح صدام رفض لابانس تاعها. اي سي انتريغون. C'est-à-dire bon, c'est-à-dire Anna, pour moi le réalisateur il n'a pas pris parti كما قلت، وشغل بينينيو est passé limite pour la victime، شغل جاز شغل ضحية في الفيلم، limite جاز ضحية. alors que c'est-à-dire à aucun moment في السيناريو ما كيما راك تقول وراو باللي c'était très mal ce qu'il a fait.
À aucun moment, par exemple, avant qu'il la viole, l'action تاع الباركينغ في الطوموبيل مع ماركو. Je pense qu'il a eu l'Oscar تاع meilleur scénario original ولا حاجة هكذا. وي بوند وي انونس اوريجينال، بوند انونس. لا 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 Pendant scénario, je pense. En tout cas, déjà, l'action من الأول، l'action تاع كان مع ماركو وقال له je veux me marier avec elle et tout. Bon, أنا شفته en français entre parenthèses. ومن بعد ماريو يقول له ما تقدرش، يقول له علاش ما نقدرش. ماريو يقول له parce que aucune partie de son corps ما تقدر تقول لك oui je le veux. صدق انا اللي كتبت السيناريو ديجا نقول له باسكو ما تقدرش تقول لك الا راهي قابله ولا لا تتزوج بك. ديجا هذه الحاجه الاولى. الثانيه سيتي ان فيول، ما عندوش اسم واحد اخر، سيتي ان فيول. او كان مومون ابار لا بتيت سان تاع هذيك غوز لانفيرميير لا كوليك تاعو كيعيط لها ماركو في التليفون. كيدخل من لا جورداني، افا قبل ما يدخل عيط لها من لا جورداني. راكم معايا؟ راكم تسمعوني؟ وين وي كملي. عيط لها قال لها اسكو شفتيه، اسكو رحتي زرتيه في الحبسيتو. قالت له جو بو با لو فوار بعد الشيء اللي داروا. سيتي لو سول بوتي مومون وين وراو باللي بينينيو دار حاجه غراف، حاجه ماشي مليحه كامل. اي بي ثاني كونط اون بوس لا ريفليكسيون بلو لوان، نهار راح ليها للدار بينينيو، نهار راح دار رونديفو عند باباها عند لو بسيكياتر جوست بور لا فوار اكسيتيرا. خرجت من لادوش شافتو انخلعت. سي نورمال، سي ان بسيكوبات. واحد اللي عاودت شافتو اون سيمان من بعد كان الى انسيستي باش يجي معها للدار. بيان سور بروميير ريفلكس خافت. قال لها ما تخافيش جو سوي انوفونسيف. مي تو كونت في ني با انوفونسيف. يسمى هاديه enfin بالك جو في ترو لوان. بصح ميم لو كان ما كانش كوما، لو كان قعد هذاك لو كوتي فوايور تاعو ou jusqu'à ce qu'il la viole, peut-être. Je dis ça comme ça. Et ça me dérange que le scénario, c'est-à-dire, on n'a pas montré ça. Je pense que c'était voulu, يعني, l'humanisation, mais Anna, en tant que femme, en tout cas, ça m'a beaucoup dérangé, ça m'a intrigué. هي هذه كما قال لك قبيل طارق، سي ديستابيليزون. نفوت لك الطارق، سي ديستابيليزون ميم الراجل، يعني ماشي غير لاطا. بون بوتيت لا فام اونكور بلوس، مي صادير ميم انت كراجل تتفرج في الفيلم وتشوف وتبان لك بيزار لو تريتمون هذا تاع لو بيرسوناج، كيفاش راه صادير ما كانش ادانه، ما كانش حاجه هكذا. اكزاكتومون دونك فوالا كمل كنت حاب تقول. وي حبيت نقطة برك، حبيت نقول لك اللي صابر في واحدة معنا حب يدخل في الديسكسيون، راه يستنى لا بروموسيون عندك. دخلت سي بون قبلت. وي نهضر. تفضل سامحني ماشي دوك انت. وي نسيم دوك انك وي انا خالد امين. تفضل خالد كمل. داكور. دوك نبدا نهضروا من الاول من لاباس. قولوا علاش الرياليزاتور دار الفيلم هذا، كيفاش الانسبيراسيون تاع الكتابه ديال هذا الفيلم ديجا دو فوالا تفضل. هذه هي الاولى اللي نبداو بها بالحق في الفيلم كاع. الرياليزاتور قال لك كان يقرا في الجورنال ان امريكان ابري سازون من الكوما ناضت توتاكو فوالا، ناضت فطنت وبدات تمشي وصوروها تمشي. شغل صار شوكي وشوكات كاع الناس اللي وقت في لي زاني وقت 90 جو سي با. وصارت نوتر انيكدوت صارت لا روماني. كان واحد يأس، كان غارديا في لامورت يعس الموتى كما نقولوا هذوك لو خدمتين. و ا مومون دوني جاتو الهبله، حب يدير معاه كور تاع فام عجباتو راسي ميته. ايوا دار اي غاس لاك تاع لو فيول تاع ميته جا ما حتى في الدنيا، ما على باليش فاش دارها. الطفله فطنت، المراه فطنت من الكوما ديالها ابري نافون جو سي با. ومن بعدك اتاكا شغل دخلوه للحبس وكلش. ولي بارون تاع الطفله يجيبوا لها وهي تجيب لهم الماكله للحبس وكلش. شغل لو فيول هذاك ولا شغل
قالوا سي غراس لو فيول ديالك اللي فطنت لنا بنتنا، وهذه صارت لا رومانيا يعني. دونك ديكو كاين اشياء اللي ما شغل لا وصارت واحده اخرى كان في الامريكان، كانت وحده فطيحه في الكوما وفيولاها واحد، وقعدت في الكوما وولدت بالبيبي. كومون زعما قال بيدرو كومون طفل زعما وحده في الكوما بريزيمي ميته، السيرفو تاعها حابس وكلش، على فينيسونس ان بيبي. هو على بالك هذه ديبوردينا على ان ديبا ايتيك، يعني نقاش اخلاقي وكومبليكي بزاف، باسكو quand il a commis le viol a supposé باللي لو فيول هذا في النهايه كمل بانه هي خرجت من الكوما. مي هو يصافي با سا، هو او ديبار هو يفيولي كالكان كي يتي في الكوما. اكزاكتومون. اي بير على بالك سي بوتيتر بالك بون ما كاش تراتبيه في الجرائم، كاش جريمه خير من جريمه طبعا مفروغ منها، ولكن انا تبان لي ابيزي دان كور تاع شخص في الكوما سي بير على لاغريسيون الاخرى، يعني اللي هي ديجا حاجه ماشي مليحه. يجيو في الفيلم كما قالت مريم. غازي كمل. كما قالت مريم، كما قالت جوستومون في السين اللي قالوا فيها حاب نتزوجها، جوستومون لا فراز اللي ريبوندروا بها ماركو، اللي قال له ما كاين حتى حاجه فيها اللي تقول لك وي. Je pense que ça reste en filigrane tout le long de le film. Si on est tenté de justifier quelque part, de sympathiser un peu avec l'acte, ça revient à la phrase. Malgré tous ces bonnes intentions, on va dire, l'enfer est pavé de bonnes intentions, mais ça reste tout de même un acte qui n'est pas approuvé par d'autres, par une société. Je trouve Marco, quelque part, Marco c'est un journaliste, c'est un peu un regard qui est porté sur un monde. Et ce regard-là désapprouve ne serait-ce que l'idée d'un mariage qui est censé, en quelque sorte, sur l'Andabenigno, légitimiser, mais adoucir son acte. On est avec ma femme. Mais non. En fait, ce regard lui dit que c'est condamnable quelque part. نقول لك طارق نقدر نقول لك حاجه باللي بيدرو الرياضاتور شغل يخليك الاحكام المسبقه هذا ما كدير فيهم انت، ولا كدير البسيكاناليز كدير فيه شغل يضربوا الحائط، شغل يخليك باللي التانتريك يهب لك، يقول لك باللي انت الاحكام المسبقه لا كدير فيهم على الشخصيه من قبل كاع فوس. شغل وشاو يقول لك انت تشوف نعطيك اكزومبل كيفاش بدات. شوف الاولى بدا سبيكتاكل طلع الريدو، تشوف واحد يبكي واحد يشوف فيه، شوف ماركو يبكي تقول انت بك يبان لك انت تشوف الاولى بريمير بريجيجي ديالو تقول ان كوبل دوموسيكسويل، يبانوا زوج رجال قدام بعضهم متلاقين، واحد يبكي تشوف وليد لا طوندراس، واحد يشوف فيه حاير علاش هو يبكي، انت تقول واش بها ديجا هذا سان بريجيجي. ومن بعد شغل ابري لا سيزيا شغل ابري 10 15 مينوت باش تفهم باللي هذا باللي ماركو بيني ما يتعرفوش كاع، ماشي دي زيتيرو اخرى عندهم نورمال عايشين. هو راه يقول لك الاحكام المسبقه اللي كدير فيهم على الاخر، سي كان غادي تاعك غير خليها عندك من الله يقول لك هكذا. هما باسكو عندنا بروبليم تاع وقت باش نعاود. انا حاب واحد لا كيسيون بوزيها لكم. اسكو ان رياليزاتور، هل المخرج فيلم ولا هل في السينما المخرج مجبر انه يوضح الموقف تاعو؟ يعني هل المعالجه تاع واحد كي ان ارتيست على باز بالك هو سي فري كو ديستابيليزون مزعج، ونبقوا غير نستناو ويكتا رايح يتبرأ من هذيك الشخصيه هذه مفروغ منها، ولكن هل هو لازم يديرها؟ يعني هل لو كان ما يديرهاش حنا نقولوا إلا بروف، هل معناها بلي هو إلا بروف فريمون؟ يعني هل بطريقه بصياغه اخرى هل نقدروا نحكموا على المخرج، موقف المخرج من خلال الشخصيات تاع الفيلم تاعو؟ وي الفيلم وي ما عنديش جواب باسكو خممت له هاد لا كيسيون. راه كنت ما فيها. وي قلت لك انا جو me suis posé هاد لا كيسيون
قلت اسكو الرياليزاتور راهو اوبليجي يوري الموقف تاعو. ما صبتش اون ريبونسيت ميم نعاود نتفكر دي فيلم اللي شفناهم وين لو بيرسوناج برينسيبال سي ان بسيكوبات ولا سي ان تيور اون سيري ولا شخصيه شريره entre parenthèses. Bon, ما عنديش une réponse هكذا formelle la question, mais à mon avis oui. À mon avis يلزم au moins يوريلك بلي c'est un acte qui n'est pas approuvé dans la société d'une manière générale. قلت لك هنا أنا le seul moment c'était Rose qui قالت ما نروحش نشوفو بعد الشيء اللي داروا. مي الباقي تحس باللي بينينيو مسكين، تحس باللي بينينيو فيكتيم و صدق بون على باليش باسكو بتاتر انا شوي فام مي بور موا سي اون ابروباسيون لاكت هذا تاع لو فيول ميم سي سي بارتيكولير ميم سي بالك باغ امور. لا كيسيون تاعك نسيم مقبله لي بوزيتها لنا على واش يحكي الفيلم بالك راني كومبليتمون اكوتي دو لا بلاك بصح انايا جو تروف بلي يحكي على لامور هذا الفيلم يحكي على الحب و جو تروف بلي المودوفار il est romantique parce que هو ورالك بينينيو بلي يحب هذا الطفل هذا واش ورانا بلي يحب يماه 20 سنه هو لا تيماه وراح دار فورماسيون تاع استيتيك باش ماشي برك يوكلها وكامل باش تاني تيزوقها وتكون شابه وحب هذه الطفله 4 سنين وهو يحب فيها اون بلوس ثق بلي رومانتيك باسكو تاني على فان ما خلاناش على نهايه ماشي مليحه زاد ورالك بلي ماركو il va se mettre avec Alicia donc c'est-à-dire Anna pour moi c'est une romance entre parenthèses mais je rejette le fait que l'acte هذا qui n'a pas été condamné ou pour moi c'est une approbation voilà. صح نقدر نقول لك مريم نعم نقدر نقول لك بلي ناقضك نقول لك بلي نسيم جو بونس توعير بيان نسيم ما راناش نسمعكم مليح نسيم الميكرو تاعك او بعيد شويه جو بونس سي ان بروبليم دو كونيكسيون برك فوالا دوكا مليح صح مال انايا غير باش امين برك غير باش نقول لك باسكو عندك اون 2 مينوت تايا تحاول باسكو باش بور كونكلور سي ان فيلم دامور قالت هو سي ان فيلم كي جوستيفي لامور مهما وجد الفيلم يهضر على السوليتود ويهضر على لامور باسكو الشخصيات كاع تلقاهم انطوائيين مع نفسهم كاع عندهم انطواء على نفسهم باسكو تشوف بينينيو بلي منطوي باسكو راه عايش واحد العالم تاع الخيالي تاع اليس سوبي دي ميرفي كلش الاخر ماركو تلقاه عايش واحد ماركو تعايش مع الموت كان في لافريك وقال لها الموت وكلش الاخرى تعايشه معاه حب ضائع ليديا اللي راح الحب تاعها وتشوف باللي هي تمام وكلش من بعد كان لا كومونيكاسيون كاع الي غومبي لا كومونيكاسيون كاع مقطوعه بين الشخصيات اكزاكتومون فوالا واش كان هو واش هضر هو كاين ثلاث هما كاين 3 كوبل في الحكايه ما بانوش كاين كوبل كما قالتها كاين بينينيو مع اليس كاين ماركو مع ليديا ومن بعد كان واحد الاختزال يصرى يكونوا 2 كوبل يموتوا زوج يضحي بزوج باش يعيشوا زوج باسكو كانت التضحيه التضحيه في لا بيبل في الاخر في القران في كاع كانت التضحيه هما لازم كانت التضحيه باش يعيشوا زوج ضحى بينينيو وليديا باش يعيش ان تروازيام كوبل وهذا داخل التداخل هذا اسمه التشابك كما نقولوا التشابك فاش دار هو حكى على قصه بينينيو مع اليسا في واحد لو طون وحكى على واحد القصه تاع ليديا وماركو في واحد لو طون ولو طون بعد شغل صرا تصادم في القصه هذه سين تكنيك تاع السينما هذه صرا تصادم في واحد لو بوين هو في النقطه 33 في الميليتر 30 ولا 33 جو سي با تما كيصرا التصادم تاع الشخصيات يتلاقى ماركو مع بينينيو تما تبدا القصه التروازيام القصه اللي بالهاديه القصه يحصلها دوكا هذا واش كان دوكا هو كان يدير واحد الطريقه عنده واحد الطريقه كان يدير دي فلاش باك الفلاش باك تاعو كان يهضر بزاف على لو موكات فلاش باك 4 كاترون
4 هذوك الربعه العباد كان هذا شغل عنده واحد الطريقه تاع السرد اكزاكتومون. والطريقه اللي كنت انا اللي نافي بها مريم واش كانت تقول لك مع الاخر كاع واش قال الكلمه اللي قالها ماركو راح للقبر تاع بينينيو. ماركو العبد اللي ما كانش الكروا كاع ما كانش يامن كاع باللي يهضر مع الناس. ماركو الشخص براغماتي. ماركو عنده شخصيه براغماتيه دارها له. الشخص لا يتكلم ميت. وماركو سان جورناليست ارجنتين يبان بلي اتي بارابول لي زوطر ماشي متدين قدام الاخر. والاخر يقول له بينينيو الشخص متدين ويقول له لازم تهضر معاه. ها واش صار مع الاخر واش يروح ماركو للقبر تاع بينينيو. هذا لو موكلي. وراح ماركو الشخص الذي لا يؤمن بالمعجزات وكل شيء. لقبر تاع ماركو قال له واحد الكلمه قال له راك عيشت ولا اكسي قراصه وقرات الهضره ديالك اللي عيشتها. وهو راح تكلم على الميت. وهو واش كان يحب يحكي كامل رياضياتور في الحكايه لازم تهضروا مع الموت. لازم باش تخلي الشخص يعيش في قلبك وتخلي الشخص تتكلم عليه. شغل انت هكا واحد يميت لك شخص عائله تاعك بعيد الشر ولا ما على باليش تتكلم عليه باش غير تخليها توجور عايشه في لو موند ديالك. باش تكون ما تتكلمش عليها سي بون تقتلها وتموت الشخص. ها واش كان يحكي هو الحكايات. مي بون كان بزاف لي ديتاي. احنا الوقت ماهوش يكفي باش نحكي. واش طارق جوست على اسمع 30 سكوند تاع صح باسكو رايحه تكوب لا كيسيون تاعك سي الرياليزاتور لازم يبدل رايو. Si on prend le cinéma comme un art, faut admettre qu'il m'a dit la dernière fois que l'art il est fondamentalement subjectif. Donc là où il fait d'autres métiers, on se doit d'être objectif quelque part vis-à-vis de certains sujets. Dans l'art, donner son avis c'est quelque chose qui est recommandé et même recherché. Après, si la manière comment on donne son art varie d'un art à un autre, comment on donne son avis par rapport à un sujet, varie d'un médium à l'autre, d'un support à l'autre, d'une manière à une autre. Par cadrage, par dialogue, par confrontation, par ça fait partie de tout l'arsenal pour mettre en scène une histoire. Elle est là pour donner, en fait, tout le film, c'est pour mettre en évidence le point de vue, la prise de position de le réalisateur-auteur vis-à-vis du sujet qui est traité. Donc oui, je pense que un réalisateur, un artiste de manière générale, a l'obligation de donner son avis sur un sujet. Quand bien même, cet avis-là est plus complexe, il n'est pas tranché. Voilà. مالا حنايا باش نزيدو نتاكدوا لا ديرنيير فوا قلنا بلي باش تعرف روحك راك في المودوفار لازم تشوف لا كولور روج لازم تشوف لي فام لازم تشوف لومبوغيتي تاني باسكو اون بو با il peut pas mettre tout le monde d'accord. حنا اون با ابوردي بزاف لي فولي باسكو الناس قالوا لنا لو ديبا يا دوماج هو فيه بزاف الهضره هذا الفيلم باسكو بكل صراحه لا سين تاع سمحوا لي جو سوي اوبليجي دو كونكلور باسكو رايح يتكوبا داكور يا با زوم اون اوري ايمي نزيدو بلوس مي بون سي الفورما اللي دومونداو عليه الناس. دونك فوالا الفورما الجديد اللي اختاريناه بعد التعليقات تاعكم تاع 40 دقيقه خلصنا في التطبيق تاع زوم. دونك جيتي اوبليجي نعاود ندير لا كونكلوزيون في تسجيل مستقل. اعطونا ملاحظاتكم على الفورما الجديد، على واش رايكم في المده، في طريقه التناول. خلونا لي كومونتير باش نعرفوا واش نزيدوا واش نقصوا، ونتلاقوا في الديبا بروشان ديبا على فيلم فولفير ديسي 2 à 3 جور. صح رمضانكم.